ہائے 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 ہائے، چیک کرو ماشاءاللہ، وائی فائی۔ مدثر، جیڑھے ویلے وائی فائی لڳ ویسی، نیٹ ساݙا اڑسی تے نا۔ توں بھاویں 10 موبائل چلا ݙے ہک ٹائم۔ پکی ڳالھ ہے۔ بھائی جان، کے تک کم پڄا ودے؟ کم نیڑے لڳا ودے ہݨ۔ السلام علیکم جناب، میں ہاں تہاݙا شانو تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شانو برانڈ ون والے اکاؤنٹ توں۔ امید کریناں میرے سارے بھرا ٹھیک ہوسن۔ اڄ تہاݙے بھرا تے خوشی کیویں آئی کھڑی ہے۔ او تے اڄ ولاگ جیڑھا تھیوݨ والا ہے نا، ٻہوں ہی مزیدار ہے۔ میں آکھیم اپݨے سارے ویوریں کوں اڄ سرپرائز ݙیواں ہک۔ اچھا، کم سارا مطلب مکمل تھی چکے، تھوڑا جیہاں رہندا پئے۔ او تساں جیڑھا نا ہݨ جیڑھے ویلے ݙیکھسو نا، ٻہوں خوش تھی ویسو۔ او کیا ہے؟ ون، ٹو، تھری، سٹارٹ۔ ہائے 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 ہائے، چیک کرو ماشاءاللہ، وائی فائی۔ کیونکہ ایں علاقے وچ جیڑھا نا وائی فائی ساݙے واسطے ٻہوں ہی اہم ہے پئی۔ اے ہݨ سارے مستری، اے ہک مستری اے، اے لڳیا ودے وائی فائی بݨیندا پئے۔ جیڑھا ٻیا مین ہے وائی فائی، مطلب کنیکشن جتھوں سگنل آندن ݙیوݨ والا، او بندہ وی میں تہاکوں ݙکھلیندا۔ او بندہ وی اے سارے کنیکشن ݙیکھو ریسٹ ماری پئے تے اے جیڑھا نا سگنل ݙسیندا پئے ٻیلی ایں جا تے آسن تے ایں جا تے نہ آسن۔ مطلب کہ ݙیکھو وائی فائی کوں ٻیلی ایݙے پھیرو یا ول ایݙے پھیرو۔ ایکوں ݙیکھو اے پھریندا کھڑے۔ تے میں آکھیا میں تھوڑا جیہاں ولاگ سٹارٹ کر ݙیناں۔ ولاگ دے نال رہݨے، ٻہوں مزیدار ہے۔ بھائی جان، کے تک کم پڄا ودے؟ کم نیڑے لڳا ودے ہݨ۔ نیڑے لڳیا ودے؟ پکی ڳالھ ہے؟ چلو، چلو ݙیہدے ہیں۔ سامݨے چیک کرو ویور، جوان ساݙا سگنل نال بھڑیا پئے، لیکن حالی تک سگنل لبھدے نہیں ودے ساکوں وائی فائی دے۔ اتھاں بھائی جان اے متام ہئی کہ شام دے 12 وڄے وی نیٹ نہ چلدا ہئی۔ اوندا جوڑ کیا ہئی کہ میں آکھیم کہ ایں جا تے وائی فائی ساکوں ٻہوں ہی اہم ہے۔ ات ڳالھوں بھرا تہاݙے نے اڄ خرچہ دل کھول تے کر سڳے، خرچہ وی تہاکوں ݙسیندے ہیں۔ فی الحال ایندا کم تھی ونڄے مکمل تے بقایا ایندے نال نال تہاکوں میں اڄ اتے چڑھیا کھڑاں تے تہاکوں دیہات دا نظارہ میں چیک کروا گھناں۔ چیک کرو، آئے ہائے ہائے ہائے، چیک کرو سامݨے والا اپݨا باغ ہے، ماحول ݙیکھو، ماشاءاللہ ماشاءاللہ، چیک کرو سارا ماحول۔ مدثر، جیڑھے ویلے وائی فائی لڳ ویسی، نیٹ ساݙا اڑسی تے نا۔ توں بھاویں 10 موبائل چلا ݙے ہک ٹائم۔ پکی ڳالھ ہے؟ نہ ہووے یار۔ توں دڑگا ٻیٹھا اتھاں کر شانو برانڈ، اے وائی فائی کوئی ہائی فائی ہے، کوئی وائی فائی نہیں۔ زور ݙے۔ ہاں۔ اے تے ولا ہی ݙے پھریا کھڑے، ایں جا تے ہک لاوݨا پوسی۔ لیول تے کر گھنو تاکہ ولا جیڑھا نا ہوا شوا آوے تے کم خراب نہ تھی ونڄے۔ ہݨ ݙیکھ آیا، سگنل آندے پئے یا؟ پورن سگنل یا گھٹ ہن؟ کتی تے آدھے آئے ودن؟ 82۔ 82 تے اے 100 تے رکھݨا پوندے کیا؟ نہ، 65۔ 60، 65، 70۔ اے نہ 100 والا کائنی ہوندا چکر۔ اچھا۔ اچھا بھائی، تہاݙے تے جیڑھا نا وائی فائی لوا گھدے، ہݨ تساں وی ویور ݙسو چا تہاکوں جیڑھا نا خوشی تھئی ہے یا کائنا۔ میکوں تے الحمدللہ ایں ٹائم ٻہوں ہی خوشی ہے پئی۔ اچھا، وائی فائی دے باوجود وی ہک ٻیا سرپرائز تہاݙے واسطے ہے پیا۔ ٹک ٹاک والی میری جیڑھی وی فیملی ہے نا، میں جیڑھا نا اے اڄ وائی فائی بݨدی پئی ہے، انشاءاللہ کل کولو، اڄ تاریخ ہے 30، کل کولو انشاءاللہ 8 کولو لا تے 12 وڄے تک میں جیڑھا نا لائیو آوݨے، تساں لائیو تے آوݨے وے، اتھاں جیڑھا نا گپ شپ لیسوں کھلی، ہر شے پروٹوکول دی، ماحول دی، تہاکوں انشاءاللہ چس آسی ہک دفعہ۔ ݙیکھو، ݙیکھو، اڄݨ تک یار سگنل پورے پورے نی بݨدے پئے، 82 تے ودن سگنل۔ اے جیڑھی وائی فائی والا کنیکشن ہوندے وے، ایندا کیا ہوندے کہ اے حدوں گھٹ ہوون سگنل۔ اساں نوں سگنل اتے ہوون، میں شاید پہلے سمجھی پیاں 82 کولو 100 تک ویسی تے جیڑھا نا وائی فائی چنڳی چلسی، او آہدن 82 کولو تلے آوے 60، 65 تے ول وی آئی پی وائی فائی چلدی ہے۔ حالی تک اے ہݨ مطلب بݨ تے ویسی، ادھا گھنٹہ ایکوں لازمی لڳدے۔ اوویں سگنل ݙیواوݨ واسطے، اوویں تے ایندی سیٹ اپ جیڑھا ہوندے مکمل ݙو، ترے، چار ݙینہہ لڳدن۔ اچھا ویور، اے ڳالھیں ساریاں تھیندیاں رہ ویسن۔ ہݨ آندے پیوں وائی فائی the price. ایندے تے پورا جیڑھا نا 30,000 روپیہ میݙا لڳے۔ وائی فائی دے اتے 30,000 لڳ چکے۔ اگر تساں وی بݨواؤ نا تے ہک دفعہ 30,000 لیسو، ولا تہاݙی جیڑھا نا جان بالکل چھٹ ویسی۔ ٹھیک ہے۔ اچھا بھائی جان، جیڑھا نا ہݨ ݙینہہ لہندا پئے، تھیندی پئی شام، تے اڄ دا جیڑھا نا ولاگ اتھاں ہی اینڈ کریندے پیوں یار، اتھاں ہی نہ کروں، کیونکہ شام تھی ڳئی، کافی سارا جیڑھا کم ہئی او جیڑھا نا، اے ݙیکھو بندہ لتھا ویندے، تھیندا ودے، ٹھیک ہے، ہݨ جیڑھا نا ولاگ دا کریندے پیوں اتھائیں اینڈ۔ امید کریندا میرا سرپرائز جیڑھا ہے اچھا لڳیا ہوسی۔ اگر اچھا لڳیا ہووے تے میرے چینل کوں سبسکرائب لازمی کرائے، تاکہ جیڑھی نیکسٹ میری ویڈیو آوے تساں لازمی ݙیکھ سڳو۔ ہݨ انشاءاللہ ڈیلی دا ولاگ اندر آئی ویسی۔ باقی دعائیں وچ یاد رکھݨے۔ لو you تھی ڳیا۔